نوکرانی چوری کر دی سی مجنو کیڑا ہے میرے رنگے کئی مجنو سامنے کہ میں مجنو نے کہا پھر کھا لے اگلے دن کو نواں مجنو اگلے دن کو نواں مجنو تو ایک دن لیلا آکھا اسا کہا چوری کیوں دے گا اسا کہا جی مجنو اسا کہا اچھا انہیں کہا جی روز مجنو نواں ہی ہوتا ہے اسا کہا جاؤ پھر اند کر آج جا کے تو آکھنا ہے جیڑا مجنو ہے نا جیڑا چوری کھا رہا انہوں نے لیلا خون مانگ دی لیلا بولو تے صحیح امتحان تے دنیا دے عاشق جڑے مجازی عشق کردے نے وہ بھی امتحان لے لیندے نے تے جے کملی والے دی محبت میں تکلیف آ جائے تے پریشان نہ ہویا کرو سبحان اللہ تحفظ نمو سے رسالت تے جاندے آنے معاملہ بن جائے تے پریشان نہ ہویا کرو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں او جدو گئے نا چوری لے کے نکرانی کیا کیڑا مجنو سکھا میں مجنو سکھا لے پھر چوری کھا تے لیلا جو خون بھی مانگ دی او سکھا بیچے رکھو تے میں آیا او گیا مرد واپس نہیں آیا دوجہ بولیا سکھا تو مجنو سکھا میں بھی مجنو او سکھا پھر لیا لیلا خون بھی مانگ دی سکھا میں ایک منٹ آیا او بھی گیا تے واپس نہیں سارے دوڑے گئے اس ویکھیا نا تے کاندھ نال ایک سکا جا بندہ لگا تھا او سکھا جناب تسی کون ہو سکھا پتہ نہیں میں کون آئے نہیں سمجھے یار پیچھے اپنی ہستی گواہ دیتی او سکھا میں نو پتہ نہیں میں کون او سکھا بھی لیلا خون پی مانگ دی ہے مجنو دا او سکھا جتھو لگ دائی نہ لیلا ہے سبحان اللہ جتھو اور واپس گئی جا کے نکرانی جا کے دسیا ہو سکتا جی بڑے سارے آئے سن مجنو جنہوں پوچھیا خون دا تو دوڑ گیا ایک بندہ سکا جا کاندنا لگا سی ہو سکتا جی تو نکل دے کھاڑ کے لے جا جسم دے ہر حصے دا لے جا جیڑا لیلا نو پسند آگے رکھ رہے نا باقی ضائع کر چھڑے اللہ اکبر تو خون آلے مجنو کوئی نہیں چوری کھانا لے سارے عزیزان من دعوت فکر حضور دے ناتے سانو لوگ آنے کسی بڑیاں گلہ کر دو اسی کیوں نہ کریے ساڑھا تے سارا ٹبر تے سارا خاندان پہ حضور دے ناتے پردہ شان و شوکت عزت احترام کہاں دے واسطے میں کسی نے سونا میں کسی نے عمر زیادہ ایک بزرگ ہستیاں تشریف فرمانے تو سا میری عمر کے اٹھ کے نعرے کیوں لائے میں حضور دا ذکر کرنے والا ہوں تو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلام و حضور دی محبت دل وچ پیدا کرو میرے آقا دی بولو انج کرو جنہیں بلال حبشی کی تھی اللہ سالونہ دے نقشِ قدم تے چلنے میں توفیق عطا فرمائے اچھی آمین کہہ لوں میں آخر وقت ہمیں اللہ دے ولی دی بالکل مختصراً کرامت سنا کے دعا کرنے تو اڑا مزاج میں بھی سمجھا کرا تو سی میں نے سمجھی کرے لیکن الحمدللہ آسان وہ نہیں ہے یہ 40,000 کلو ساڑھے کونٹ میں اکتے پھر آواں کرایہ رہ لینے اسی گھٹی شدیدہ بھی کی کرایہ شاید تھا دے شکر باقی آ جاتے جی ہم تو سن کرایہ سبحان اللہ دا دے ہو تو پھر اور ہی کمال ہو جائے بابا فرید الدین رحمت اللہ تعالیٰ علیہ پاک پتندائی دا علاقہ میں سی جیویں آج طبے سن مختصر کار سن آپ دے دادا مرشد آپ کو تشریف لے آئے دل میں خیال آیا میرے پیر دا پیر آیا ہے میرے شیخ دا شیخ آیا ہے کیوں نہ ہوئے وضو کرنے واسطے اٹھے نے میں پانی گرم لے آکے پیش کر دیا سبحان اللہ پانی بابا فرید الدین لوٹا چکیا تھے پاک پتن دیا گلیاں ٹورے کتھے دھوان نظر آوے آگ بال دیو ایک تحجد گزار بائیسیوں دے گھر جو دھوان نکلا تھے بابا فرید نے جا بوا کھڑکایا فرمایا اما پوچھا کون ہے اسے کہا میں فرید ہاں اسے کہا کیویں گھر فرید دی رہا تو اسے کہا میرے پیر دا پیر آیا ہے انہاں تحجد واسطے پانی منگیا تھے میں چاہنا پانی گرم کر کے دے گا سبحان اللہ مائی بڑی عقیدت ایسی اس ویکھا میں ویکھا ہے کنی کو عقیدت سو پیرنا سبحان اللہ آج سانوں بھی بڑی عقیدت پیرنا لگی ہے نا پیر آکھے نا پتر ووٹ نون لیگ نہیں دینا جسے نے ہمیں پیری مریدی اپنی تھا تے نون لیگ نہیں ووٹ دینا ہے پیری مریدی اپنی تھا تے ووٹ اسی پیپل پارٹی میں دینا ہے پیری مریدی اپنی تھا تے ووٹ اسی طریق انصاف میں دینا ہے دے لو طریق انصاف دیتی بیٹھے ہو اور راضی ہوئے بیٹھے ہو چینی 120 روپے کلو کیوں 230 روپے کلو تے گھبرانا نہیں
گھبرانا آلو 120 گالبن 120 روپے کلو میں خریدے نے 23 تاریخ کو اے جڑی 23 گزر گئی 120 روپے کلو آلو میں خرید کے لے آیا بچے دی شادی سے کار ضرورت سے میں خرید کے لے آیا کتنے 123 تے گھبرانا آتا 2500 دا 2700 دا مان پر گھبرانا نہیں کسے شاید ہاتھ پاؤ تے لب دی نہیں ایک قیمت آسمانہ دے پر گھبرانا نہیں تے یہود و نصارہ دے پروٹوکول حضور دے غلامانو کن نہ لگایا جا رہا ہے تے گھبرانا مسجداں بند تے میچ شروع تے گھبرانا کنجران شریعام اجازت میلاد تے پابندی گھبرانا یہ مسلمان مقام غور ہے ریاست مدینہ دا نہ لینا سوکھ ہے ریاست مدینہ دا نہ لینا صرف سوکھ ہے عمل کرنا بڑا دور دی گل ہے گھبرانا نہیں گھبرانا ان تسی بھی نہیں گھبرانا میری باری بھی نہ گھبراؤ عمران خان واری تسی نہیں گھبرانے تو میری باری بھی گھبراؤ نا او مائی جدو کیا نا بھی پتر پانی لینا پانی گرم لینا ہی تو پھر تینوں کچھ سودا کرنا ہوئے گا بابا فرید الدین فرمایا بی بی گل کر کی لینا او سکھیا جی پانی دا لوٹا گرم کر کے دیاں دی کہ ایک آنکھ دا آنا کٹ کے دے دے انہیں کہا ویکھاں دے صحیح کنی کو عقیدت کردہ ہے بھی امدار بابا فرید الدین رحمت اللہ تعالیٰ آپ فرمایا بی بی ایک دی نہیں دھوے میں دین لئی تیارہ پر پانی گرم کر کے دے انہیں کیا ایک ہی کافی ہے آنکھ دایا نہ کر کے مائی دے حوالے پانی دا لوٹا گرم کر کے گئے پیر دی خدمت بھی درد کی تھی حضور وضو فرماؤ موسم سردی دا پیر کے دو ہاتھ یکے کیتے مرید نے پانی پایا تے پانی گرم پانی گرم دے دو ویکھیا مرید دا پانی دے دو گرم ویکھیا پیر نے نگاہ مرید پیر تھلے تشریف فرما سی نا تے مرید کھڑا ہو کے پانی پا رہے پانی جدو گرم لگا نا پیر نے ویکھیا فرط محبت نہ مرید بلے ایڈی محبت کہ پانی گرم لے کے جدو مرید پیر ویکھیا آنکھ تے پٹی بندی ہوئی آنکھ تے پٹی بندی ہوئی پیر کہنے لگا فرید کی ہے عرض کی تھی حضور آنکھی آئی ہوئی گرمی اس نہیں آنکھ آ جاتی میں گٹان اللہ پہ جاتے پٹی بنی ٹھنڈی مٹی دی کو کیویں ڈراپ انہاں نے کی حضور آنکھ آئی تاں پٹی بندی سبحان اللہ ہاتھ توتے جدو چہرے تے چھٹا ماریا نا تے تو میں سامنے آمنے وینے ولی جڑا ہوتا ہے دل دی کیفیت جاندا ہے کہن لگے بابا فرید فرید آنکھ تے پٹی بندی عرض کی حضور آنکھی آئی ہوئی چہرے تے چھٹا ماریا فرمایا فرید آنکھ تے پٹی بندی عرض کی حضور آنکھی آئی ہوئی ہے پھر جدو بازو دھوتے فرمایا فرید آنکھ تے پٹی بندی ہوئی عرض کی حضور آنکھی آئی ہوئی ہے جدو مسا فرما کے پیر دھون لگے مرید والوے کیا فرید والوے کیا فرمایا فرید عرض کی تھی حضور حکم آوے فرمایا آنکھ تے پٹی کیوں بندی ہوں عرض کی تھی حضور آنکھی آئی ہوئی ہے فرمایا فریدہ پٹی کھول دے آنکھ آئی ہوئی ہے آنکھ آئی ہوئی ہے بابا فرید الدین رحمت اللہ تعالیٰ نے جب پٹی کھولی آنکھ آئی ہوئی سی کہ بابا فرید الدین رحمت اللہ تعالیٰ نے اپنے مرشد والویت کہنے لگے کامل مرشد ایسا ہوئے جیڑا دھوتی وانگوں چھٹے رکھے
सके ऐसा हो जेड़ा एक नजर चाहत के बाबा फरीदुद्दीन रहमतुल्लाह बाबा फरीदुद्दीन रहमतुल्लाह ताला ने तो पट्टी खोली थी आँख आई हुई सी पट्टी खोली थी आँख आई हुई सी फरमाया तू मेरी मोहब्बत विच आँख देना जानना है ते तेरा पीर लेके देना जानना है तो मोहब्बत विच आँख देना जानना है ते पीर मोहब्बत विच आँख लेके देना रब कोलों जानना है मोहब्बत पक्की मुरीद भी पावे ते सौदा खालिस मिलता है ते फिर जे मोहब्बत मुरीद दी पक्की होवे ना अपने मुर्शद नाल ते फिर मुर्शद भी नजर विच रखदा है मुर्शद भी फिर निगाह विच रखदा है कि जदों कोई मुश्किल आवे ते मुरीद पीर फिर मुश्किल वेले काम कर अजीजा ने मन बाबा फरीदुद्दीन रहमतुल्लाह ताला अलैह आपका बड़ा मकाम है आपने मज़ार अक़दस से ना लोग पे मंगन दुआवां कोई अन्ना खड़ा है कोई बीमार खड़ा है कोई बे औलाद खड़ा है लोग दुआवां पे मंगन या अल्लाह औलाद दे कोई पे कहे या अल्लाह पुत्र दे कोई पे कहे या अल्लाह सेहत दे कोई पे कहे या अल्लाह जायदाद दे कोई पे कहे या अल्लाह फलां फलां दुआवां पे मंगन एक बादशाह सी जो गुजरिया ना बाबा फरीदुद्दीन दे आस्थाने ते हाजिर होने वास्ते उस आख्या उन्हें सारे मंगन वाले तवज्जो है ना मंगन वाले ने बादशाह ने क्या उस आख्या जेड़ा मेरे आन तक खाली रहा ना जेड़ा मेरे आन तक खाली रहा जिन्हों सौदा ना मिलया जिदी दुआ कबूल ना हुई उनदी आंदियां मैं तौन उड़ा दा जदों बादशाह ने गल की ना तो सारे जेडे साइल सन उन्हें कफियत दिल दी ऐसी बना ली जिन्हें नजर मंगी सी उन्हें नजर मिल गई जिन्हें औलाद मंगी सी रब औलाद दे दी जिन्हें सेहत मंगी सी रब सेहत अता कर दी जो जो किसी की मुराद सी सारे दी पूरी हो गई वो खादम ने जदों वापस आए थे खाको ना सारे अर्ज की हुजूर ने सारे दी मुरादां पूरी हो गई सुभान अल्लाह बादशाह दा खादम सी ना उन्हें अर्ज की बादशाह ने कहने लगा हुजूर एक ही कमाल है जदों तुसी गए हो ते सारे मंगदे पैसे ने पता नहीं कदों दे पे मंगदे सन फरमाया इन्हां दा अंदर सही नहीं सी इन्हां दी कफियत सही नहीं सी हुई मैं इन्हां दी कफियत सीधी की क्योंकि बादशाह भी अल्लाह वाले होते सन उन्हें कहा मैं इन्हां दी कफियत सीधी की मैं इस वास्ते क्या सी कि जेड़ा मेरे अंदर खाली रहा ना ओदी तौन मैं तन नाल जुदा कर देंगा ताकि इन्हां दी कफियत सही हो जाए मर जाना ते जल्दी नाल मंग ले किते मर इन्हां दी जदों कफियत सीधी हुई ते वली कामल ने अता कर छड़िया सुभान अल्लाह एओ हस्तियां ने अल्लाह रब्बुल आलमीन इन वलियां नु बड़ा मकाम अता फरमाया मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों असां वलियां को क्यों जाने हैं क्योंकि वली ओ हुंदा है जेड़ा रब नाल मिला दे सुभान अल्लाह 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 किए जाने से अल्लाह न मिले अल्लाह वाले जो हैं अल्लाह से मिला देते हैं मेरी दुआ है सन मोहब्बत मुस्तफ़ा सीने च पैदा करने की तौफीक अता फरमाए हुजूर की इज्जत करने की तौफीक अता फरमाए हुजूर नाल पक्का ते सच्चा प्यार पाने की तौफीक अता फरमाए रब्बे कायनात ने यही फरमाया ईमान ले अल्लाह ते और मेरे रसूल ते और मेरे नबी की ताज़ीम करो और मेरे नबी के दिल विच वकार पैदा करो फिर नमाज़ां पढ़ो फिर तस्बीहां करो फिर अल्लाह अल्लाह करो फिर सब कुछ कबूल है पहले मेरे नबी का प्यार पैदा करो अल्लाह ताला हुजूर की मोहब्बत सीने च पैदा करने की तौफीक अता फरमाए आमीन सुम्मा आमीन वमा अलैना मुस्तफा।